السلام علیکم ویور، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل ٹیکنیکل حاجی نعمان۔ ڈیئر، اساں آئے ودے ہیں آرے مشین دے اُتے۔ اے ٹمپر آرا مشین ہوندی ہے۔ اتھاں جیڑھیاں لکڑیاں دی کٹائی تھیندی ہے، مختلف قسم دی لکڑیاں کٹیج کے ویندن، مختلف فیلڈاں وچ استعمال تھیندن۔ اچھی کول اچھی لکڑ فرنیچر وچ استعمال تھیندی ہے۔ اوندے بعد جیڑھے ݙوجھی لکڑ کوئی چھوٹا موٹا کارآمد تھیندی ہے، کوئی دروازے وغیرہ دی تھیندی ہے، جیڑھی بالکل اینڈ بچدی ہے، وت اوکوں آہدن ٻالݨ۔ وت او اتھاں ٻالݨ جیڑھے اتھوں کول لوگ تنوراں توں گھن ویندن ٻالݨ، اتھوں کول لوگ جیڑھے نا مانے پکاوݨ والے گھن ویندن، اتھوں کول جیڑھے نا شادی بیاہ خوشی غمی دے اُتے لوگ گھن ویندن۔ ویورز، اڄ دا ساݙا ٹاپک ہے آرا مشین۔ اساݙا پیٹر کتھاں کتھاں لڳدا ہوندے، تہاکوں نال نال ݙکھیندے ودے ہیں، مہم کوں چلائی ودے ہیں۔ اڄ اساں تہاکوں ݙکھیندے پئے کہ ساݙا پیٹر آرے مشین تے وی لڳدا ہے۔ آرے مشین دے اُتے ٻہوں کم آندا ہے۔ انہاں کول مختلف قسم دے ٹکڑے تھیندن، پیسز تھیندن لکڑی دے، تے اوکوں سہولت کون کریندا ہے؟ انجن ساݙا کریندا ہے، ساݙا اپݨا پیٹر کریندا ہے۔ انہاں آرا مشین بݨائی ہوئی ہے، شیپ ݙتی ہوئی ہے، کٹ ݙتا ہویا ہے۔ ایندے وچ انجن پیٹر انسٹال ہے، تہاکوں ݙکھیندے ہیں۔ اے اتھی کٹائی تھیندی ہے۔ اے جی آرا مشین دے وچ صاف ستھرا بڑی پیاری کوٹھی بݨی ہوئی ہے، وچ لڳا ہویا انجن پیٹر۔ اے 25 horse power L D the engine ہے۔ اے ساݙا پیٹر انسٹال تھیا کھڑوتا ہے آرے مشین دے اُتے۔ اے وینٹیلیشن واسطے، ہوا واسطے انہاں نے ونڈو رکھی ہوئی ہے، انہیں دھواں نہیں تھیندا، گرمی نہیں تھیندی۔ اے پیا وے سارا تنور، اے پیا وے دیگ، نئیاں دا مال، خوشی غمی، ہر قسم دی دیگر تقریبات واسطے جیڑھی لکڑی استعمال تھیندی، او اے چیز پئی ہے، موٹی پئی ہے۔ اے وݙی منڈھی پئی ہے نکلی ہوئی، ایندی کٹائی تھیسی، ایندا چھوٹا چھوٹا ٻالݨ بݨسی۔ اے حلویاں آلی بھٹھیاں توں ویسن، اے ہوٹلاں توں ویسن۔ اے آری تیز تھیوݨ واسطے لہائی نے، ان چینج کریسن، ولا جیڑھے آرے کوں چلیسن تاں آری تیز تھئی ہوئی ہووے، انہاں دا اوزار تیز ہووے۔ اے ویورز، پلیاں دی سیٹنگ تھئی پئی ہے، چکر ودھے پئے ہن۔ اے انجن پیا ہے کیم کمپنی دا، ماشاءاللہ 25 دا۔ اے ویورز، اے موٹر ٹمبر ہے، اے ٹالی ہے، اے ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے لاہور ویسی، ایندے فرنیچر بݨسن۔ اے وݙی منڈی چ ویسن۔ ہک لکڑ نال کیڑھا کیڑھا کم تھیندے، تہاکوں ݙکھایا سے۔ ویورز، امید کرینداں اڄ دی ویڈیو تہاکوں ٻہوں پسند آئی ہوسی۔ انشاءاللہ نیکسٹ ویڈیو وچ ملدے ہیں۔ اپݨا ٻہوں ٻہوں خیال رکھیں۔ اللہ حافظ۔